بسم اللہ الرحمن الرحیم۔ ما مرچی دا شپا وتی کونسلراں گوں، وتی ذمہ داراں گوں نسیم چوک، ڈاکٹر نسیم شہید چوک ءَ مطلب پسنی ءَ اوشتاتگیں۔ ادا مارا ہمے رپورٹ رستہ کہ ادا روڈ بنگا ایں۔ اور روڈ ءِ ما حقا ایں، ترقیاتی کار ءِ حقا ایں، قوم ہر فرد ترقی لوٹی۔ بلے بدقسمتی ءَ ادا کرپشن ءَ، دا سیوریج ءِ نام ءَ کہ بدترین کرپشن ءَ، چونکہ گوادر ءَ بیتا، چو پسنی ءَ سیوریج ءِ نام ءَ کروڑانی زر خرچ بیتا، بلے مرچی بھی ادا سیوریج ءِ ادا گندیں آپ ڈنایا، ادا مہلوک پریشان ایں۔ ادا ای کہ روڈ بنگا ایں، انی ادا پسنی ءَ ڈاکٹر نسیم شہید چوک ءَ ادا آپ ءِ پیچی ءِ مین پائپ لائن کہ لوگاں روگا ایں، مین پائپ لائن پانچ شش جاگہ لیک ایں، آپ ڈنا درائے گئے روڈانی سرا۔ مردم ہستیں، گونڈو اسکول ءَ شت نہ کناں، مردم مسجد ءَ شت نہ کناں، مردم بازار ءَ شت نہ کناں، مردم تکلیف آں، بلے پیچھے گوشی بلے کرا پیسہ نہ، ما شا کت نہ کناں۔ اور ٹھیکیدار گوشی کہ ما دا کار کناں۔ اور ما مرچی دا وزٹ ءَ بھی اتکیں، چارتا کہ چکرے بلائیں زیادتی ہے۔ اور ما ہمے گوشیں کہ انشاءاللہ ما اے پی ایچ ای ءَ ما فوراً انی زور بھی دیا، پی ایچ ای والے گوشاں فوری طور ءَ وتی لکھاں بگے۔ و باقی ہمے قدر کرپشن شما کوتا نی بس کنے۔ ما کمیشن خور نہ ایں، ما کمیشن نہ ورے نہ ورگا کلے، ما نہ کرپشن کرے نہ کنگا کلے۔ ہمے قدر شما وارتا نی بس کنتے، نی قوم خدمت بکنے، قوم تکلیف مہ دے۔ او ایمانداری گو ما کار بکنے۔ و انشاءاللہ ہر یکے افسر ایمانداری کار کن، ادا ضلع گوادر بنندی کار بکن۔ ہر افسر ایمانداری کار نہ کن، او تی بستر مزیری ضلع گوادر یل بکن۔